واجہ ستار سالونک ءِ واہش بوتا۔ گندے کاری غلام و نوکرا و بوراں چو سرد و الگرا پیغام کتا میر عالیا۔ تو پیغام کتا میر عالیا، پہ گوشتی چاکر ءِ کلوایا۔ پہ چاکر ءِ کلوایا۔ ہو واقعی جان، ہو واقعی جان، نازینن کن۔ گوشتی پہ چاکر ءِ کلوایا تو گندے منا پہ پیریا۔ مال و نیست و نیزگاریا، سنگت منی دیر نہ رو پہ دیریا۔ منی دیر نہ روت پہ دیریا۔ دیر نہ روت پہ دیریا۔ گوشتا کولوائی سرمچار، گوشاں بدار، عالی جگار، رند ملوک نامدار، ہر جا و پرشتہ نام و توار۔ تو پیش کپتگ و درتا و میار، پیش کپتگ و درتا تو میار۔ آ روچی کہ تو اودا چو جہلتے، تن و شد و ناہارتے، اودا تئی نزور و چو لاگرات، دم برتگ اوشتاتگ۔ گوشتی ما پشتا رسائینتا من ترا۔ ما عالی داتا سلامی ترا پیسرا، ما ہوشحالیا پرسے ترا۔ بلے ما کج داتگ و گوستاں سرا۔ رندا ترا دچار داتا منی لشکرا، یا نازانتیا گوشتا ترا و ناکو سرا بو بلے ہرا۔ بلے ہنچو لیب و کلاگ و مسکرا۔ بلے تو سکون گوشت پہ منی، سکون تو گوشت بدے پہ منی مادرا۔ من زاناں کہ پیری ءِ حقاں گپتا ترا۔ مزد ہلاساں تئی گوں سرا۔ بلے پیچا و دیما مدے آدینگا، براتا پہ برات کینگا۔ بلے وقتی کار کپاں پہ مینگا و نشتر لوگ کشی چارکا و لگے سرے چنڈینگا۔ کمو دیما پدا بگر کو گلو۔ وقتی کار کپاں پہ مینگا، لگے سر چنڈینگا۔ چاکر چکری۔ او قاصد منی پیغام ببر جوانیں۔ کہ گوشتگا میر عالی سخندانین، او قاصد منی پیغام اے قاصد منی پیغام ببر جوانین، اودا من کولواہ زرخشانین، چاکر اسحاق بلند شانین۔ اے قاصد منی پیغام بدے میر قاصد منی پیغام بدے میرا۔ سرکما کولواہ قرار گیرا۔ بگو واب و آگاہ بے میر مزن نامیں، تئی سرا بمباری جتا گرانیں، دشمنی ناراض و پریشانیں۔ بخت پرزور و شانتی گمراہیں، ما گندہ 380 سوارتی ہمراہیں۔ چوڑ ما بے راہیں سرا کشتا، تو رد درتا ہر عالماں گوشتا کہ حالی ما ہچو سیا ڈنی سرا بستا۔ بون پیسار ما دیما پیش کرتا، بلے دور پری ہچ کسا نہ اوشتاتا۔ گور من و عالی حقیر نا تو گندے من ضعیف و عاجز و پیران۔ قوت منا نیکے سرازی۔ زہما گوں کلیں سوک و گردیرا، ما سوب لوٹاں چہ مرشد و پیرا، ما تراں پما بونانی وقتیرا۔ او چاکر من آدینک ہدا داتا۔ رندے گو خدائی ٹکرے واجہ گلدارے۔ چاکر گوشتی من آدینک ہدا داتا۔ اہل و اولاد و رند ذریاتا، ماتا پہ ترشیف و سنو وارتا، شیری چہ سردانی سران وارتا۔ سودے کہ شما زبان ءَ سرپد نہ بے، باند پد تیار ہے، بلے پریشان متے۔ شیری چہ سردانی سران وارتا۔ گر بی بی راضی منی قادر ستاریں۔ ویلی منی تاوانن ہم شریداریں۔ شیر و چہ زہما اسپرا ہم باریں۔ آدم منی زاماتن ہم بڑا داریں۔ فاطمہ من بخشاتا ہم زبان ماریں۔ من نہ ترساں کہ پیر منی وا چما ہاک بئے تو ایر مبی چندان۔ وش منی گوشی زہم و اسپراں ہم بندان۔ نا زیادہیں تو ناجائز ہم کتگ و چندان۔ ور من و آری گوشتی لیڑئی ہلگرداں سرا پیچان۔ لیڑئی ہلگرداں سرا پیچان تو یاد کنے پیریں آری ءِ روچاں۔ مچو کولواہ پاد کش کناں دنزان۔ کولواہ ما پاد کش کناں دنزان، کجا سگکا میر کلات مودیں گوشی۔ ما کھایا چو بشی کوکرا گرنداں تو نشتگو یہ ننگی دے گندا۔ بچا بون خیارا پہ مردماں داتاں کہ تو منی جندا بون چارتاں، بون پما گوک و دلوتاں شر۔ بون پما گوک و دلوتاں شران، پیر پما میکوڑاں ہزاریگاں، بون خیارا پہ مردماں داتاں۔ تو منی جندا بون چارتاں، اگر نہ مرتاں ما زیادہیں پندان و چار و پنچ روچ مدتا نندان۔ یہ بون منی واما تی سرا قرضان، کولے کہ بونانی پلا مرزان۔ دتی ہو کئی نار و کرمزیں پہنات و سوجری زین و بستگیں مہمات و من مرادے من اسپہان آرتاں۔ آئیے وجہ تی نریان تعریف کو، نریان تعریفیں۔ کہ من و مرادے من اسپہان آرتاں کہ کرگزاں ہما پاکیں اے کرگزاں پاکیں دان کھیلاتانی۔ کرگزاں پاکیں دان کھیلاتان و پر تئی جوزواریں دپے داتان۔ بلکیں یا روچے کار کپی براتان و تئی برانگیز و دور و شہماتان پد نہ ترے تو گوانک و سلواتان۔ بیا کہ عالی پیغام منا داتان و من نگو ساٹی قد وت زیاتان۔ ما پرشانے ما دوبنے چاتان، عالی گوشتے ما نترساں تی راج و دنیاتان۔ ہی چوری کی حقل و حیالاتان، پرچا کہ منا ہمرے جیند رگان آتا۔ کلمت پہ سولیں پل و سوگاتان، مروچی ہر روچ میں میدان و ملاقاتا۔ بچا گرد و گاڑی کو ما ہملا ساتان، بلے مور ما پاما گزدان دپا۔ کسہاں ہموار کن۔ گوں وتی وا ہمراہاں پادا پرشتن۔ آلی ترا پیشی من کسہا چو گوشتن۔ شیرو پتارا نی پادا اتکن۔ ڈیکی گوں نامانی جلب داتن۔ ڈیکی گوں نامانی جلب داتن۔ موری سریں ما میرے دپ چاتن۔ منی بگا من بیشونی ٹکن وارتن۔ موری گوں و سرکوں دمیڑائینتن۔ بزگیں منی ساربانے جڑائینتن۔ برو منی کلاں دیوارا اتکن۔ چو منے وتی ننگے خبر۔ اچھا، چو منے بے ننگے خبر۔ اچھا، چو منے بے ننگے خبر گوشتا۔ بیڑی منی گنجیں تہتگاں آرتا۔ نی جنگ و آشوب و چکراں بیتا، بنجتیں جنگی جمبراں بیتا۔ نوت نو بچی من گورا بیتا۔ بیڑی منی گنجیں کولوا آرتا و پر منی بارگاہ دکل داتا۔ ہر منی بارگاہ دکل داتا، ٹپی منی شیر پنجگاں وارتا۔ تئی زہم جنیں ورنا درو سر من چک بیتاں۔ بزاں نوتا وتی چماں ظاہرا بیتا، نوہ نوابیں بچی کشگ بیتا، دگہ نوہ نشار کشا کن بلا۔ بازیں تئی ہمراہاں ضرر بیتا و ٹپ منی شیر پنجگاں وارتا۔ تئی زہم جنیں ورنا سر من چک بیتاں، نوک چہ بیراہیں گراں آرتاں، چونے پہ چونے لیڑا۔ آ مزن کوڑاں پہ میتگا برتاں، وتی کشتگیں جون و لاش ایاں کن کن بری۔ تگے جون و لاشیاں کلکاں، گڈا منی جنگی کسہاں ہلکاں، چو برتگیں ہورانی و پدا ملکاں۔ اے دیوان مئے شہراں برائیں وا۔ گوشتی فاطمہ بنت علیا گوشتا پہ وتی کل دامنا نشتا۔ پہ وتی کل دامنا نشتا، چمی پرا میری اے چم پہ میریں آدما کپتا، آدم سماہانی سرساہگا نشتا، پہ زبر بوئیں چوٹے رستا۔ گندے دشمن و گندوکیں مردماں دیتا۔ کہ دو سئے گپی ٹوکی پہ منا گوشتا کہ آلیا فاطمہ گو آلی تی چاریں بد مبیتینا۔ مہربانی واجہ مومن۔ حال تی چاریں بچ مبیتینا۔ گوشتی آلی تی چاریں بچ مبیتینا، 14 و 40 درو بلی بمرتینا۔ فاطمہ گوشت، آلی جنکا۔ آلی تی چاریں بچ بلی جنین اتان و داشتگیں زاماتی بلی ترین اتان، وقتی کہ کار من جہلگاں کپتان بلی میارانی ہاتر۔ گوشتی آدم ترا نداشتہ منی سیادی ءِ بندہ، تو داتا بدنامی منی رندا۔ وقتی کہ کارمان جلگا کپتان، میارانی ہاترا ششتن۔ آ نداشتہ ترا منی سیادی ءِ بندہ، داتا بدنامی تو منی رندا۔ آدم ترا شیطانا اگا پہلے داتا، من تاہے چاکو چوٹا وتی رستے۔ گوشتی آدم اگا ترا شیطان اگا داتگا تو بیا کہ منا حال دات، من ترا ہمدا حال داتگا تو منا چو بدنام مکن۔ واہ واہ کی جان۔ دو ماہ سے پہلے چلانے لگا۔ خورشید، یہ چلائیں ماں۔ یہ لائٹنگ ہے۔ یہ لائٹنگ ہے۔ واجہ چو جواب گردیتا یلیں میرا، آدم گو میان زردپیں دیرا۔ گوشتی رو منی ناکو ءِ جنک سازین توتی الہان بلبل آوازیں۔ بلے تشنہ و گفتارا منا مبند بازیں، تاکہ تئی جنیں آری پہ ہبر بیتا و دست و مڑ باتنا چوٹاں رستا۔ منی چم و کور باتنا سیمگی دیتا۔ آ زبانے گوں ما عالیہ کتا، چک منی ہیرواری دپے کپتا، سر جگردان سر پکان رپتا و دمبرا مشکے دے دستا۔ آہ، تو آری دردانی داتا من ناشوریتا، وت گنوک بیتا۔ زاناں کہ جوانی آ حواس کرتا، زاناں منی گورا نیکی بیتا۔ اے دگہ روچا جنگے ما بستا، اے دگہ روچا جنگے ما بستا۔ پاتو ما دہکاں ناتوار کرتا، یا بدے دہکاں جنگانی کایا کانے۔ فاطمہ گو دہکان بیا بدے جنگانی حکایت۔ گوشتی بانو کہ زمزمے ورنا کہ دچار بیتاں۔ ایتی زوردپیں تیگش کہ اوار بیتاں، بلے من وتی پادانی میار بیتاں۔ من زاناں بلے شومیں لالین گریوگ راست بیتاں، نوتے نوہیں سالوکیں بس ہلاک بیتاں۔ کہ لاش و جونا لڈے ہم تنگا، چاکرا کرداری کتا زیاتے، کہ کشمئی ڈنا کل جتا چاتے۔ واجہ وقتگا ورنا پلو سوگاتے، والیا گو گمنا پیشا۔ والیا گو گمنا پیشا آلیے بیتا و نوتے، دگہ 9 سالوں کے بچو سرا داتا، من ہما سیگی جواندا۔